ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما وكذا ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا
إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. ماں باپ بڑے انمول وچ قرآن دے آیا انہاں نوں اف تک نہ بول. ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات اللہ رب رحمان دی پاک ذات واسطے جو پوری دنیا پوری کائنات کا مالک خالق رازق داتا سے مشکل کشا ہے، جو بگڑیاں بنانے والا اولاداں عطا کرنے والا رزق بھی عطا کرنے والا بیماری میں مبتلا کرنے والا اور شفا بھی عطا کرنے والا وہ ذات صرف اور صرف اللہ رب العزت کی ذات ہے. لا تعداد بے حد و حساب انبیاء درود و اسلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین جگہ دے پیر رب دے حبیب آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہون. دوستو بزرگو ساتھیو بہت زیادہ احترام دے لائق میری معززات محترمات روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک خالق نے اس غیر گزرے دور اندر سانو اپنے گھر جمعے واسطے آن کی توفیق عطا فرمائی. دعائے اللہ تعالیٰ میری حاضری اور تساں حضرات دی تشریف آوری نوں قبول فرما کے ذریعہ نجات بنائے. جس مقام ذیشان نوں میں اس وقت تساں حضرات کے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا، اے مقام علی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پاک مقدس کتاب دا 15واں سپارہ سورت دا نام سورہ بنی اسرائیل. اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے حقوق الوالدین بیان کرنے کی کوشش کراں گا. دعائے اللہ تعالیٰ مینوں سنا کے تساں احباب نوں سن کے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے. ساتھیو اللہ تعالیٰ نے انسان نو بے شمار نعمتاں عطا فرمائیاں نے. اللہ دیاں نعمتاں نو اسی شمار نہیں کر سکتے، لیکن جنیاں بھی